بادشاهه جي بادشاهي ۾ هڪ غريب هاري ويٺو هو. غريب هاريء جي زال گذاري وئي. هن جي هڪڙي نوجوان ڌيء هئي. هاڻي غريب هاري ويچارو ٻني ٿوري ان جي پري هئي. ٻني وغيره ڪندو هو، انهيء منجهان جان وغيره هلائيندو هو. سو هاڻي غريب هاري هڪ چڪر پنهنجي ڌيء کي چوڻ لڳو ته بابا اڄ آئون وڃان ٿو ڪم تي ۽ مون کي تمام جام دير لڳي ويندي، سو هاڻي جي اگر تنهنجو اچڻ ٿئي ته منهنجي لاء ماني وغيره کڻيو اچجان ٻني تي. سا انهي هاري جي ڌيء چوڻ لڳي ته بابا ٺيڪ آهي جي اگر مون کي ٽيم ملي ويو ته ماني تنهنجي لاء آئون کڻي ايندس. سو هاڻي اهو غريب هاري سو ويو ٻني جي ڪم ڪار سان ٻني تي هاڻي نوجوان ڇوڪري انهيء هاريء جي تمام خوبصورت هجي، سٺي سهڻي هجي، سو هاڻي گهر جو ڪم ڪار ڪندي هئي، ماء ته هن جي گذاري وئي، هاري هڪڙو ۽ ان جي ڌيء، تو هي ٻه ڄڻا ئي رهندا هئا انهي بادشاهه جي بادشاهي ۾. سو هاڻي اها ڇوڪريء وئي کوهه تي پاڻي ڀرڻ، کوهه تي پاڻي ڀرڻ وئي ته اتي هڪڙو جادوگر ان جو اتان گذر ٿيو. اهو جادوگر ڏسڻ لڳو ته هيء ڇوڪري ڪيڏي نه پياري آهي، هني سان ڪندس شادي يا انهي کي اغوا ڪري ويندس. جي اگر هيء مون سان راضي ٿي وئي ته ڪندس شادي، جي اگر راضي مون سان نه ٿي ته هن کي ڪندس اغوا، هن کي کڻندس. سو هاڻي هي جادوگر آيو انهيء ڇوڪريء وٽ، سو چوڻ لڳو ته تون ڪيڏي نه پياري ۽ خوبصورت آهين، ڇا تون هتي ويٺي آهين؟ سا ڇوڪري چوڻ لڳي ته هائو آئون هتي ويٺي آهيان. سو هتي جادوگر چوڻ لڳو انهي ڇوڪري کي ڇا تون مون سان شادي ڪندين؟ سو هتي ڇوڪري انڪار ڪرڻ لڳي ۽ ڪجهه گهٽ وڌ انهي جادوگر کي چئي ۽ پاڻ ٿي رواني. هاڻي جادوگر ته ايترو ڪجهه ٻڌو انهي ڇوڪري جي واتان ڪجهه جٺ ڦٽ ٿي هن کي، جادوگر ته وري واپسي هليو آيو. سو چوڻ لڳو ته انهي کي ڇڏيندس آئون ڪونه. سو هاڻي نيٺ اها ڇوڪريء ڪجهه مانيون وغيره پچائين، سو هاڻي مانيون وغيره پچائي کاڌو وغيره تيار ڪري کڻي وئي پنهنجي پيء ڏانهن، سو آئي ٻنيء تي پنهنجي پيء کي اها ماني وغيره ڏني، اهو کاڌو پيتو وغيره ڏنئين، سو هاڻي نيٺ شام اچي ٿي اها ڇوڪري به اتي پنهنجي پيء سان ڪم ڪار ڪرائڻ لڳي، سو هاڻي نيٺ شام اچي ٿي ٻئي پيء ۽ ڌيء اتان نڪتا، آيا سڌو واپسي پنهنجي گهر. سو هاڻي ٻنهي جو ڪم ڪار ته کٽڻ جهڙو آهي ئي ڪونه. ڪيڏي مهل گڏ ته ڪيڏي مهل ڇا ته ڪيڏي مهل ڪهڙو ڪم. سو ٻئي ڏينهن صبح جو وري ساڳي اهو هاري چوڻ لڳو پنهنجي ڌيء کي ته بابا اڄ به ماني منهنجي لاء کڻيو اچجان. ڪم ڪار ٻني جا وڌي ويا آهن، اڄ سڄو ڏينهن مون کي ٻني تي لڳي ويندو. سو هاڻي نيٺ ڇوڪري چوڻ لڳي ته بابا ٺيڪ آهي، آئون ڪجهه گهر جا ڪم ڪار ڪري ۽ پوء ماني تنهنجي لاء کڻي ايندس. سو هاڻي اهو هاري ويو ٻني تي ڪم ڪار جي حوالي سان. ڇوڪري هاڻي گهر جا ڪم ڪار جيڪي هئا سي سڀ لاهي ۽ ماني وغيره تيار ڪري پچائي ۽ نڪتيء پنهنجي پيء جي لاء ماني کڻي. سهاڻي اچي پيء ماني کڻي ٻني تمام ٿوري پري هجي. سهاڻي انهيء گس تي هني کي جادوگر اهو ساڳي گڏجي ويو. سهاڻي جادوگر چوڻ لڳو انهيء ڇوڪري کي ته ڏي خبر تو ها ته ڪونه ڪئي مون سان شادي تو ڪونه ڪئي ۽ تو مون کي انهي ڏينهن جٺون وغيره تمام جام ڪيون منهنجي بيعزتي تو ڪري ڇڏي هاڻي تو پنهنجي رضا خوشي سان مون سان شادي نٿي ڪرين هاڻي توکي آئون کڻندس. سو هاڻي وچ رستو تمام گهاٽو، جهنگ وغيره تمام جام هجي. سو هاڻي جادوگر ۽ ڇوڪري ٻئي هجن. سو هاڻي جادوگر ڪو هن جي تلاش ۾ ئي هو ڇوڪري جي. سو هاڻي ايترو چوڻ لڳو ته اتي ڇوڪري چوڻ لڳي ته هاڻي آئون پنهنجي جان بچايان، هي ڇڏيندو ئي ڪونه مون کي. سو هاڻي نيٺ جادوگر لڳو انهي ڇوڪري جي پويان. ڇوڪري لڳي ڀڄڻ، سو هاڻي نيٺ اڳيان ڇوڪري هجي، پويان هي جادوگر هجي. سو هاڻي ڇوڪريء ڊپ منجهان، خوف منجهان رستا سڀ وسري ويا، سو پنهنجي پيء ڏانهن اهو رستو نه ورتئين، وچان رستو ڪو ٻيو ورتئين. سو هاڻي جادوگر نه ڇڏڻ وارو، جادوگر هن تي عاشق ٿي پيو ڇوڪري تي، سو چوڻ لڳو ته آئون انهي کي نه ڇڏيندس، شادي هن سان آئون ڪندس، هن کي نه ڇڏيندس، تمام خوبصورت ڇوڪري آهي، پنهنجي هٿن مان ڪونه وڃائيندس. سو هاڻي ڇوڪري ڀڄڻ لڳي. سو هاڻي ڪافي تمام پري نڪري آيا. سو هاڻي ايترو پري نڪري آيا جادوگر ڇڏڻ واري ڪري ئي نه. ڇوڪري ته نيٺ ٿڪي پئي ڀڄي ڀڄي. هاڻي تان جو ايترو پري نڪري آيا جو اها بادشاهي به هنن ڇڏي ڏني، ڪنهن ٻيء بادشاهي ۾ اچي پڳا. سو هاڻي نيٺ ڇوڪريء تمام جام پري نڪري وئي انهي جادوگر کان ۽ جادوگر ڪو اتي ئي رهيو. سو هاڻي جادوگر چوڻ لڳو ته هاڻي هيء ڇوڪري مون کان ڀڄي وئي پر هني کي ڇڏيندس ڪونه. شادي هن مون سان نه ڪئي ۽ مون کي نه ملي. هني کي آئون اهڙو بڻائي ڇڏيندس جو هي به ياد ڪندي. سو جادوگر وڏو حرامي، جادو جو علم هن وٽ تمام جام، سو ڇا ڪيائين انهي ڇوڪريء جي پيرن جي مٽي کڻي، جيڪو اڳيان ڀڄندي وئي پئي، سو انهي جي پيرن جي مٽيء کڻي لڳو ان تي جادو ڪرڻ ۽ انهي ڇوڪري کي هڪ طوطو بڻائي ڇڏي. هاڻي ڇوڪري هن کان ته پري تمام نڪري وئي، سا ٿي وئي طوطو. هاڻي هجي به ڪنهن ٻيء بادشاهي ۾، سا هاڻي ٿي وئي طوطو. سو ڇوڪري جڏهن طوطو ٿي وئي سا چوڻ لڳي ته هيء مون کي ڇا ٿي ويو؟ آئون هڪ انساني روپ منجهان هڪ طوطو هڪ پکي ٿي ويس. سو چوڻ لڳي ته اهي سڀ ڪم انهي جادوگر جا، سو مون کي جهلي نه سگهيو ۽ انهي مون کي طوطو بڻائي ڇڏيو. سو هاڻي بيوس لاچار ڇا ڪري؟ انساني روپ منجهان طوطو هڪ پکي ٿي وئي. سو هاڻي جادوگر پنهنجو ڪم پورو ڪري ڇڏيو. سو چوڻ لڳو ته هاڻي اها ڇوڪري به ڇا ياد ڪندي، اها هاري جي ڌيء هاڻي پکي ٿي وئي، پاڻهي خبر پوندس. هاڻي ان بادشاهه جي بادشاهي ۾ ان جو پٽ شهزادو جيڪو بادشاهه جو هو سو شهزادو بيمار ٿي پيو. هاڻي شهزادو بيمار ٿي پيو بادشاهه گهڻي حيلا وسيلا ڪيا پر ڪٿان به مرض جي خبر نه پئي. بادشاهه جو پٽ به هڪڙو دادلو پٽ هجي، سو هاڻي بادشاهه ڪئين حڪيم وغيره گهرايا پر ڪنهن کي به شهزادي جي مرض جي خبر نه پئي. هاڻي بادشاهه ويچارو پريشان هجي ته آخر ڪري ته ڇا ڪري؟ شهزادي کي انهي حال ۾ انهي بيماري ۾ ڏسي نه سگهي. سو هاڻي نيٺ بادشاهه وزيرن کي گهرايو، سپاهين کي گهرايو، ڪافي ماڻهو جيڪي بادشاهي جا هئا سڀن کي گهرايو. سو هاڻي بادشاهه انهن کي چوڻ لڳو ته اوهان کي آئون ايترو ئي چوان ٿو، ڪوشش ڪريو جيترو ٿي سگهي اوهان کي جيڪو به حڪيم، طبيب، ڪجهه به گڏي سو ان کي وٺي اچجو. منهنجي شهزادي کي خبر ناهي ڪهڙي بيماري ٿي وئي آهي جو ڏينهان ڏينهن ڳرندو وڃي پيو، ختم ٿي ويو آهي، جيئن ستو آهي ائين ئي بيهوش ٿيو پيو آهي. ۽ ستي ئي ستي ئي ختم ٿيندو پيو وڃي. هيء منهنجي بادشاهي ڪهڙي ڪم جي؟ منهنجو پٽ ئي آهي هڪڙو ۽ منهنجي زال ته گذاري وئي. منهنجي اکين جي اڳيان آهي هي هڪڙو. سڀاڻي هن کي ڪجهه ٿي ويو ته پوء منهنجو ڇا ٿيندو؟ سڀاڻي نيٺ وزيرن، سپاهين، نوڪرن پنهنجا حيلا وسيلا سڀ ڪيا، جيڪو به هنن کي حڪيم طبيب جيڪو به گڏبو هو انهن کي، سو اهي سڀ وٺيو ايندا هئا بادشاهه وٽ. سو هاڻي اهي سڀ ڏسندا هئا پر ٻيو مڙئي خير، پر ڪو اتو پتو بيماري جو نه پئجي سگهيو. هاڻي بادشاهه ويچارو ويتر پريشان ٿي ويو ته آخر ڪري ته ڇا ڪري. سو هاڻي نيٺ هڪڙو حڪيم مليو. هڪڙو حڪيم مليو بادشاهه کي. سو هاڻي حڪيم آيو سو بادشاهه کي چوڻ لڳو ته تنهنجي شهزادي پٽ کي آئون ڏسان ٿو ته مون کي خبر پئجي ويندي، آخر ڪهڙي بيماري آهي، ڇا آهي؟ سو هتي بادشاهه چوڻ لڳو انهي حڪيم کي ته حڪيم وارو ڪر، مون ڪافي حڪيم وغيره گهرايا آهن پر ڪنهن کان به ان مسئلي جو حل ناهي نڪتو، خبر ناهي منهنجي شهزادي پٽ کي ڪهڙي بيماري ٿي وئي آهي. سو هاڻي ان حڪيم ڏسندي ئي چيو بادشاهه کي ته بادشاهه سلامت هيء بيماري جو علاج آهي ئي ڪونه، خبر ناهي ڪهڙي بيماري آهي، ۽ هيء تنهنجو شهزادو پٽ صحيح نه ٿيندو. سو هاڻي بادشاهه نيٺ وڃي پٽ تي لڳو. سو هتي حڪيم چوڻ لڳو وڃي بادشاهه کي ته بادشاهه تون صفا ڪري پيو آهين پٽ تي پر منهنجي ڳالهه ته پهرين سڄي ٻڌ. مايوس نه ٿي، الله مان نااميد نه ٿي. تنهنجو شهزادو پٽ صحيح ٿي ويندو پر منهنجي ڳالهه ته تون صحيح ٻڌ. سڄي ڳالهه ته ٻڌ پهرين. سو هتي بادشاهه چوڻ لڳو انهي حڪيم کي ته حڪيم صاحب توهان ڳالهه ئي اهڙي ڪئي آهي، ڪافي حڪيم طبيب مون گهرايا آهن، سڀني مون کي جواب ڏئي ڇڏيو آهي تنهنجو شهزادو پٽ صحيح نه ٿيندو، سو هاڻي توهان به اها ڳالهه ڪري ڇڏي تنهن جي ڪري وڃي پٽ تي ڪريس. سو هتي اهو حڪيم چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه سلامت تنهنجو پٽ شهزادو صحيح ٿي ويندو پر اهو هڪڙو ڪم آهي جيڪو ڪرڻو پوندو، سو اهو ڪم توکي ڪرڻو پوندو، سو انهيء شيء منجهان تنهنجو شهزادو پٽ صحيح ٿي ويندو. سو هتي بادشاهه چوڻ لڳو انهيء حڪيم کي ته ٻڌاء آئون بادشاهه ماڻهو آهيان، اهو ڪم آئون ڪوشش ڪري به آئون ڪري ويندس. سو هتي حڪيم چوڻ لڳو ته اهو ڪم ڪو ائين سولو ڪونهي جو تون ڪري ايندين. سو هتي بادشاهه چوڻ لڳو حڪيم کي ته پوء ڀلا ڪهڙو ڪم آهي ٻڌاء جيئن مون کي خبر ته پوي آخر مون کي ڇا ڪرڻو پوندو. سو حڪيم چوڻ لڳو ته فلاڻي هنڌ هڪ پرين جو ملڪ آهي، فلاڻي هنڌ هڪ پرين جو ملڪ آهي، اتي هڪڙو تمام وڏو جبل آهي، انهي جبل جي پاسي ۾ هڪڙو باغ آهي، انهي باغ ۾ هڪ انب آهي. مطلب ته انب ڪئين نه پر انبڙيون اهڙي نموني جون آهن جڏهن سج اڀرندو آهي ته اها انب، انبڙي، سج جي روشني تي چمڪي ٿي. اهو انب ڪير اتان آڻي ڏي ۽ پوء مون کي گهرائجو. انهي انب جو رس هني شهزادي کي پياربو ته هي شهزادو صحيح ٿي ويندو. اهو انب اتان انهي جڳهه تان کڻڻو پوندو. سو هاڻي انهي جڳهه تي پڄڻ تمام مشڪل آهي جيڪر ڪير وڃي ته اتان اهو انب آڻي ڏي. سو بادشاهه چوڻ لڳو انهي وزيرن کي، چلو ٺيڪ آهي انهي حڪيم کي توهان ڀلي ڇڏي اچو ۽ حڪيم کي بادشاهه چوڻ لڳو ته اها شيء آئون ڪوشش ڪندس آڻيندس ۽ پوء توکي گهرائيندس. سو هاڻي اهو حڪيم اتان هليو ويو وزير ان کي وڃي ڇڏي آيا جتي رهندو هو. سو هاڻي بادشاهه هتي پريشان هجي ۽ چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪريان. هاڻي اها جڳهه پرين جي ملڪ جي جڳهه آهي، انهي جبل جي پاسي ۾ اهو باغ آهي، اتان اها انب، انبڙي، کڻڻي آهي. سو هاڻي بادشاهه وزيرن کي چئي اهو پڙو وغيره هلايو ته ڪو اهو ماڻهو اهڙو هجي جيڪو انب مون کي اتان آڻي ڏي. سو هاڻي نيٺ اها ڳالهه سڄي ڳوٺ ۾ هلي وئي، بادشاهه جي بادشاهي ۾ سڄي ڳالهه هلي وئي ته انب اهو اتان اهو آڻي ڏيڻو آهي، شهزادو انهي منجهان صحيح ٿيندو ۽ بادشاهه ان کي مال ملڪيت ڌن دولت تمام جام ڏيندو جيڪو اهو ڪم ڪري ايندو. سو هاڻي هتي اتي اها ڳالهه سڄي هلي. سو هاڻي ڪجهه ماڻهو اها ڳالهه جيڪو ڪئي پئي اهي ماڻهو هڪ وڻ جي هيٺان ويهو ڪنهن ٻني ٻاري تي انهي ٻن همراهن اها ڳالهه ڪئي پئي. سو هاڻي اتي اها ڇوڪري جيڪا طوطو ٿيل هئي سا انهي وڻ مٿي ويٺل هئي. سو هاڻي همراهن اها ڳالهه ڪئي پئي ته بادشاهه جو پٽ شهزادو بيمار آهي، حڪيم چيو ته فلاڻي هنڌان اهو انب ڪير آڻي ڏي ته جيئن. شهزادو صحيح ٿي وڃي، ان جي بيماري هلي ويندي. سو هاڻي اها ڇوڪري جيڪا طوطو ٿيل هئي، سو انهي وڻ جي مٿي ويٺل هئي، سا اها ڳالهه انهي ٻڌي ورتي. سو هاڻي اها ڇوڪري ته گهڻو هيڏانهن هوڏانهن نه ڪيو، نه ئي بادشاهه وٽ وئي، سو هاڻي طوطو ٿيل هجي، سو هاڻي اها به اونهي ويچاري انهي بادشاهه جي بادشاهي ۾ جھر جھنگ ۾ اتي پئي رلي. سو هاڻي هڪ ڏينهن اها ڇوڪري جيڪا طوطو ٿيل هئي، سا چڙهي ويئي شڪاري جي ور. هڪڙو شڪاري ڪو جھنگ ۾ شڪار ڪرڻ آيو، سو شڪاريء انهيء طوطي کي انهي ڇوڪريء کي جھلي ورتو. سو هاڻي جھلي ورتو ته ڇوڪري چوڻ لڳي ته آئون طوطو ته آهيان ڪونه، هاڻي هن شڪاريء مون کي جھلي ڇڏيو آهي، هاڻي آئون قيد ٿي ويس، هاڻي ڪيئن ڪريان؟ سو هاڻي نيٺ مجبور لاچار، سو هاڻي ڪيئن ڪري؟ سو نيٺ هتي اهو طوطو اها ڇوڪري ڳالهائڻ لڳي ۽ چوڻ لڳي انهي شڪاري کي ته اي شڪاري مون منجهان هٿ ڪڍ، مون منجهان هٿ ڪڍ ته آئون دراصل طوطو ڪونه آهيان، آئون هڪ ڇوڪري آهيان، مون منجهان هٿ ڪڍ. سو هتي اهو شڪاري چوڻ لڳو ته مون کي خبر اهي اوهين طوطا آهيو، ڳالهائيندا به آهيو، آئون انهي ڳالهه تي ڀروسو ۽ يقين ڪيئن ڪريان؟ سو هتي اها ڇوڪري چوڻ لڳي ته تون هيئن ڪر، توسان آئون وچن ۽ واعدو ڪريان ٿي، تون مون کي جهلي ڪٿي وڃي وڪڻندين توکي ڇا ملندو؟ وڌ مان وڌ ٻه ٽي ٽڪا توکي ملندا انهي منجهان تنهنجو جان وغيره هلندو ڪونه. تون هيئن ڪر تون مون کي وٺي هل بادشاهه وٽ. تون مون کي بادشاهه وٽ وٺي هل توسان آئون وچن ۽ واعدو ڪريان ٿي بادشاهه کان توکي ڪافي انعام ڌن دولت توکي آئون آڻي ڏيندس. تو شڪاري چوڻ لڳو انهي طوطي کي ته ڀلا اهو وري ڪيئن؟ ته هتي اها ڇوڪري چوڻ لڳي ته تون پهرين هل ته سهي بادشاهه وٽ مون کي کڻي. تو اهو ڪم ٻيو سڀ منهنجو آهي، توکي بادشاهه انعام ڌن دولت ڏيندو. تو شڪاري چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي. تو هاڻي شڪاري انهي طوطي کي کڻي ۽ سڌو آيو بادشاهه وٽ. تو هاڻي هتي طوطو اها ڇوڪري ڳالهائڻ لڳي بادشاهه سان ته بادشاهه چوڻ لڳي ته بادشاهه سلامت مون کي خبر پئي آهي تنهنجو پٽ شهزادو بيمار آهي. تو بادشاهه چوڻ لڳو ته ها بلڪل منهنجو پٽ بيمار آهي. سو هتي اها ڇوڪري جيڪا طوطو ٿيل هئي، سا چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت، توهان کي اهو انب آئون آڻي ڏيندس. توسان منهنجو اهو وچن ۽ واعدو آهي، اتان اهو انب توکي آئون آڻي ڏيندس، جنهن جڳهه تي اهو انب آهي ۽ تون ڪجهه انعام هنيء شڪاري کي هينئر ڏئي ڇڏ، جيئن منهنجي جان ڇٽي هني شڪاري منجهان. سو بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي، اهڙي ڪا ٻي ڳالهه آهي ڪونه جيڪر انب تون آڻي ڏيندي، تون به طوطو آهين ۽ انب تون مون کي آڻي ڏيندي اتان. اهو ڪم ته اوهان جو هوندو آهي، ميوا، ڦل فروٽ ڪٿان کڻي اچڻ ڪرڻ. سو نيٺ بادشاهه کي به ڪجهه اميد ٿي وئي. سو هاڻي بادشاهه ڪجهه مال ملڪيت ڪجهه ڌن دولت سو ڏني انهي شڪاري کي، شڪاري اها کنئي سو ٿي ويو روانو. سو هتي بادشاهه چوڻ لڳو انهي طوطي کي ته تنهنجون مهربانيون جيگر تون اهو ڪم ڪري آئين. سو هتي اهو طوطو چوڻ لڳو انهيء بادشاهه کي ته بادشاهه سلامت، ڪم ته تنهنجو آئون ڪري ايندس، اهو انب توکي آئون آڻي ايندس، پر پوء توکي منهنجو به ڪو ڪم ڪرڻو آهي. سو هتي بادشاهه چوڻ لڳو انهي طوطي کي ته بلڪل تنهنجا ڪم آئون سو ڪرڻ جي لاء تيار آهيان، پهرين تون منهنجو اهو ڪم ڪر، مون کي اها انب آڻي ڏي. سو طوطو چوڻ لڳو اها ڇوڪري ته بلڪل انب توکي ملندو. سو هاڻي اها ڇوڪري اهو طوطو اها اتان نڪتي انب جي تلاش ۾. هاڻي ڪافي علائقا هڻندي هڻندي اچي ڪنهن اهڙي علائقي ۾ پڳي اتي هڪڙو وڻ هجي تمام وڏو. سو هاڻي ٿڪي پيو اهو ڇوڪري اها طوطو معنيٰ ٿڪي پيو اچي انهي وڻ تي ويٺو. ڇوڪري اها ويٺي جيڪا طوطو ٿيل هئي سا چوڻ لڳي ته هاڻي آئون ٿڪي پئي آهيان ڪجهه ٽيم هتي آرام ڪريان پوء نڪران ٿي. ته هاڻي ايتري ٽيم ۾ هڪڙو ٻيو طوطو به آيو. سو هاڻي ٻيو طوطو آيو اچي انهي ڇوڪري جيڪا طوطو هئي ان وٽ اچي ويٺو. سو هاڻي هنن پاڻ ۾ ڳالهه مهاڙ ڪئي. سو هاڻي ڇوڪري اها طوطو ٿيل هئي سا چوڻ لڳي انهي طوطي کي ته دراصل آئون طوطو ڪونه آهيان، آئون هڪ ڇوڪري آهيان، انسان آهيان، پر مون کي جادوگر طوطو بڻائي ڇڏيو آهي. سو هاڻي اها ٻولي وغيره به ان طوطي جي سمجهندي هئي اها ڇوڪري. سو هاڻي طوطو به سمجهندو هو، طوطو پنهنجي حساب سان ان کي ڳالهائڻ لڳو. سو چوڻ لڳو ته پوء تون ڪيڏانهن پئي وڃين ۽ ڪهڙو تنهنجو ڪم آهي؟ سو هتي اها ڇوڪري جيڪا طوطو ٿيل هئي، سا ڇوڪري چوڻ لڳي انهي طوطي کي، دراصل بادشاهه جو پٽ شهزادو بيمار آهي، ان جي لاء فلاڻي هنڌ انب آهي هڪڙو اهو کڻڻو آهي اتان ۽ تون هل مون سان گڏ، جيئن هڪڙي کان ٻه چڱا، ائين بهتر آهي، تون ڪجهه طوطو آهين، آئون ته هڪڙو انساني ڇوڪري آهيان، انسان آهيان، مجبوري منجهان طوطو ٿي آهيان، مون کي جادوگر بڻايو اهي، سو هاڻي تون منهنجي مدد ڪجان، تون هل مون سان گڏ. سو اهو طوطو چوڻ لڳو انهيء ڇوڪري کي، جيڪا طوطو ٿيل هئي، سو چوڻ لڳو ته چلو ٺيڪ اهي، توسان گڏ آئون هلان ٿو. سو هاڻي ٻئي ڄڻا، اها ڇوڪري ۽ جيڪو اصل طوطو هو، سو ٻئي ڄڻا نڪتا. هاڻي اچن پيا، اچن پيا، ڪافي پنڌ هنن ڪيو. سو هاڻي اتي انهي ڇوڪري کي لڳي بک، سا چوڻ لڳي ته مون کي بک تمام جام لڳي اهي. سو هاڻي هڪڙي وڻ تي اچي ويٺا. سو چوڻ لڳي ته هاڻي ڪٿان ڪو کاڌو وغيره هجي ته آئون کايان. سو هاڻي هيٺ جيڏي مهل اها ڇوڪري جيڪا طوطو ٿيل هئي سا ڏسي ته ان وغيره جام هاريو پيو هجي. سا اها ڇوڪري چوڻ لڳي انهيء طوطي کي ته چوڻ لڳي ته هيٺ ان تمام جام پيو آهي، آئون وڃي کايان ٿي، مون کي بک تمام جام لڳي پئي آهي. سو هتي اهو طوطو چوڻ لڳو انهي ڇوڪري کي جيڪا طوطو ٿيل هئي، ان کي اهو طوطو چوڻ لڳو ته هرگز نه وڃجان هيٺ، ان جو داڻو به نه کائجان. سو هتي اها ڇوڪري چوڻ لڳي ته ڇو هيترو ان هتي آهي ۽ ڇو نه آئون کايان. سو هتي اهو طوطو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته دراصل هي هيڏو سارو جهنگ آهي، تون پاڻ سمجهه، هيڏو سارو جهنگ ۽ هني ميدان ۾ هيترو سارو ان ڪير هاريندو؟ تون به ڪجهه سوچ ڪر، تون ماٺ ڪري هتي ويهه ڏس مزو آخر ڇا ٿو ٿئي. تو هاڻي ٻئي ڄڻا ڪنهن ٽاري تي ويٺا هجن، ايتري ٽيم ۾ ڪجهه ڪبوتر آيا اهي ان چڳڻ جي لا، جيئن ان انهن چڳو ته هو ڄار مٿان اچي هليو ۽ هو ڦاسي پيا، هڪڙو شڪاري ڊوڙندي ڊوڙندي آيو اچي انهي ڪبوترن کي کنيو. سو هاڻي طوطو چوڻ لڳو انهي ڇوڪري کي، ڏي خبر، هاڻي ڏٺئي، اهو سڄو ڪم انهي شڪاري جو اهو جال هڪڙي قسم جو وڇايل هو پکين کي جهلڻ جي لاء، جي اگر تون وڃين ها، کائين ها ته پوء تون به قيد ٿي وڃين ها. آئون طوطو آهيان، سمجهان ٿو، مون کي خبر آهي. سو هاڻي نيٺ ٻئي ڄڻا اتان وري نڪتا ته ڇوڪري چوڻ لڳي طوطي کي ته بلڪل تون صحيح آهين، توکي سوچ سمجهه تمام جام آهي. سو هاڻي اڳيان نڪتا ته وري هنن کي لڳي اڃ، ڇوڪريء کي، سا چوڻ لڳي ته هاڻي هي پاڻي جو دٻو هيٺ آهي وڃي پاڻي پيان. سو هاڻي آئي انهيء پاڻي پيئڻ لاء انهي دٻي ۾، پاڻي پيتين ٿي ته طوطي هن کي منع ڪئي، سو چوڻ لڳو ته پاڻي نه پي انهي پاڻي ۾ زهر اٿئي. سو هتي اها ڇوڪري چوڻ لڳي ته هن پاڻي ۾ زهر ڪٿان آيو؟ سو طوطو چوڻ لڳو ته هو پريان ٿورو ڏس، هن پاڻي ۾ هڪ نانگ مئو پيو آهي، هن نانگ جو زهر آهي هن پاڻي ۾، تون پاڻي پيندين ته مري ويندين. سو نيٺ ڇوڪري جي جان انهي طوطي بچائي. سو نيٺ اها ڇوڪري چوڻ لڳي انهي طوطي کي ته تنهنجون مهربانيون، آئون ته ائين ئي طوطو ٿي ويس، مون کي جادوگر بڻائي ڇڏيو، پر تون ته وڏو سوچ سمجهه وارو آهين. سو هاڻي ٻئي ڄڻا اتان نڪتا. هاڻي هڻندا هڻندا نيٺ اچي انهيء جڳهه تي پڳا. تمام وڏو جبل هجي ۽ ڏسن ته اهو باغ اتي موجود هجي ۽ ڏسن ته ان ۾ طرح طرح جا انب لڳا پيا هجن. هاڻي هڪڙو انب هجي جيڪو تمام جام روشني ۾ چمڪي پيو. سج واري روشني جڏي مھل پوي ان تي ته اھو چمڪي پيو. اتي سو ھاڻي آيا اوريان اچي بيھي رھيا. سو هاڻي ٻئي چوڻ لڳا، طوطو ۽ اها ڇوڪري چوڻ لڳا ته انب بلڪل اهي، پر اتي هڪڙو جن آهي، هڪڙو وڏو جن آهي جيڪو انب پيو ڳڻي. انب هتان ڳڻيو وڃي، وري واپسي ڳڻيو وڃي، انب پيو ڳڻي ته انب ڪير پٽي نه وڃي. سو هاڻي طوطو ۽ انهي ڇوڪري طوطي ڏٺو ته اڙي هي ته وڏو جن آهي جيڪو انب پيو ڳڻي. هاڻي ڪيئن ڪريون، هي جن ته ڪڏهن ڪونه ڇڏيندو. سو هاڻي نيٺ پريشان ٿي ويا ته انب هاڻي هتان کڻون ته ڪيئن کڻون. سو هاڻي نيٺ ٻئي ڄڻا آيا، پکي ڪجهه ويٺل هجن. هاڻي طوطو پکين جي ٻولي سمجهندو هو، سو هاڻي نيٺ طوطو انهن سان ڳالهائڻ لڳو. سو اهي پکي چوڻ لڳا ته هي جن آهي انب جي رکوالي ڪندو آهي انبن جي، سو هي اوهان کي هرگز انب نه کڻڻ ڏيندو. سو هي چوڻ لڳا ته اسين پري کان آيا آهيون انهي ڪم جي لاء، هاڻي انب ته اسان کي لازمي کپي. سو پکي چوڻ لڳا انهي طوطي کي ته تون پريشان نه ٿيء، اسين پکي تمام جام ٿينداسين ۽ پوء اسين مٺيون مٺيون ٻوليون ڪنداسين، هيء جن جيڪو آهي انهي ٻولين ۾ سمهي رهندو ۽ پوء توهان انب پٽي تان کڻي وڃجو. سو طوطو چوڻ لڳو، اها ڇوڪري به چوڻ لڳي ته چلو ٺيڪ آهي. سو هاڻ نيٺ پکي سڀ اچي گڏ ٿيا، مٺيون مٺيون ٻوليون ڪرڻ لڳا ته اتي جن کي اچي وئي ننڊ. جن سمهي رهيو، سو هاڻي هنن ڇا ڪيو، اهو انب پٽي ۽ ٿيا روانا. سو هاڻي انب کڻي ٿيا روانا. هاڻي آيا، هڻندا هڻندا ڪافي پنڌ هجي، سو هاڻي انب هنن جي چونب ۾ هجي، سو هاڻي هي ٿڪي پيا. آيا هڪ وڻ تي ويهي رهيا. هاڻي هڪ وڻ تي اچي ويهي رهيا، سو هاڻي طوطو ۽ اها ڇوڪري طوطو ٻئي انب تي ويهي رهيا. سو هاڻي هنن جي چونب تمام ٿڪي پئي هجي، پري کان انب کڻي آيا، منزل تمام ڊگهي هجي، سو هاڻي انهي وڻ جي هيٺ هڪڙو همراهه ستو پيو هجي، انهي همراهه وٽ هجي پئسن جو ٿيلهو. پئسي جو ٿيلهو هجي ۽ اهو همراهه ستو پيو هجي. هاڻي جيڪا ڇوڪري هئي، جنهن جي چونب ۾ اهو انب هو، سو نيٺ اها چونب ٿڪي پئي، انب وڃي ڪريو انهي ٿيلهي منجهه، جيڪو پئسن وارو هو. انهي منجهه ڪريو ته همراهه کي جاڳ پئجي وئي. همراهه چوڻ لڳو ته مون وٽ پئسا آهن، لڳي ٿو چور ٻور پڄي هليا. سو هاڻي هيڏانهن هوڏانهن لوڻا هڻڻ لڳو، هجي ڪير ئي نه. سو هتي اها ڇوڪري چوڻ لڳي ته هي انب جيڪو کڻي آيا هئاسين هيڏي مشڪلين سان، سو هي انب ڪريو آهي هن جي ٿيلهي ۾ هاڻي ڪيئن ڪريون؟ سو طوطو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تون انسان آهين، تون هاڻي ائين ڪر ڪي اهڙا آواز ڪڍ جيڪو هي ڀڄي وڃي همراهه. هي همراهه ڀڄي وڃي ته پاڻ جيئن انب هتان کڻي وٺون. سو هاڻي نيٺ ڇوڪريء سو انساني روپ واري هئي جيڪا، سو هاڻي طوطو ٿي وئي. سا هيڏانهن هوڏانهن اهڙا آواز ڪڍڻ لڳي، ڪي جنن جا ڪو ڀوتن جا آواز ڪڍڻ لڳي، چوڻ لڳي ته اي انسان جا ٻچا، تو منهنجي ننڊ ڦٽائي هي، توکي آئون نه ڇڏيندس. هاڻي ايترو ڪجهه جڏهن هن چيو، انهي ڇوڪري جيڪا طوطي جي روپ ۾ هجي، سو هاڻي انهي همراهه کي ٿيو ڊپ، هن پئسن وارو ٿيلهو ڇڏيندي ٿيو روانو. سو هاڻي هنن ڇا ڪيو، انهي ٿيلهي منجهان انب وري هنن ڪڍيو. طوطو ۽ طوطي جي جيڪو ڇوڪري اها انهن ڪڍيو اتان انب، سو انب ڪڍي ٿيا روانا. سو هاڻي هڻندي هڻندي نيٺ اها ڇوڪريء انب کڻي آئي بادشاهه وٽ ۽ اهو طوطو وچائين واٽ تان ويو هليو انهي ڇوڪري کان موڪلائي. سو هاڻي بادشاهه ڏٺو ته هيء طوطو انب کڻي آيو. سو هاڻي طوطو جڏهن انب کڻي آيو سو بادشاهه يڪدم انهي حڪيم کي گهرايو، اهو حڪيم به پڄي ويو. سو هاڻي انب جو رس ڪڍي انهيء شهزادي کي پياريو ويو. شهزادي کي جڏهن انب اهو پياريو ويو، ان جو رس پياريو ته شهزادو ٽپ ڏيئي اٿيو. سو چوڻ لڳو پنهنجي پيء کي ته بابا مون کي ڇا ٿي ويو، آئون ته يڪو ننڊ پيو هوس، هينئر اٿيو آهيان. سو هتي بادشاهه چوڻ لڳو انهي شهزادي کي ته شهزادا تون هاڻي صحيح آهين؟ سو شهزادو چوڻ لڳو ته هاڻي آئون بلڪل صحيح آهيان، مون کي ڇا ٿيو هو؟ خبر نه آهي توکي ڇا ٿيو هو، پر هاڻي تون صحيح آهين، منهنجي لاء خوشي جهڙي ڳالهه آهي. سو هاڻي هتي اهو بادشاهه چوڻ لڳو وڃي طوطي کي ته هاڻي تون ٻڌاء تنهنجو ڪهڙو ڪم آهي، جيڪو تو چيو تو منهنجي پٽ شهزادي جي لاء هيترو ڪجهه ڪيو، آئون صفا نااميد ٿي ويس، حڪيمن طبيبن سڀن زور لاٿا، پر تو انب آڻي ڏنو مون کي، هاڻي تون ٻڌاء ته تنهنجي لاء آئون ڇا ٿو ڪري سگهان؟ سو هتي اهو طوطو ڇوڪري جيڪا هئي اها چوڻ لڳي انهيء بادشاهه کي ته بادشاهه سلامت دراصل طوطا ڳالهائيندا آهن پر آئون به ڳالهايان پئي پر دراصل آئون طوطو ڪونه آهيان آئون هڪ ڇوڪري آهيان ۽ هاري جي ڌيء آهيان. هاڻي هتي سڄي حقيقت ڪري سڄي ڳالهه ڪري انهي بادشاهه کي انهي ڇوڪري ٻڌائي. سو هتي بادشاهه چوڻ لڳو انهيء ڇوڪري کي ته پوء هاڻي تون ٻڌاء تنهنجي لاء آئون ڇا ڪريان؟ سا ڇوڪري چوڻ لڳي تون هاڻي هيئن ڪر، اهو جادوگر هتي حاضر ڪر، پيش ڪر، سپاهين کي موڪل، اهو جادوگر وٺي اچو ۽ مون کي صحيح ڪريو ۽ آئون پنهنجي پيء سان ملان. سو هاڻي نيٺ بادشاهه سپاهين کي حڪم ڪيو. سو هاڻي سپاهي آيا، اهو جادوگر ته ڪنهن ٻي بادشاهي ۾ هو، سو هاڻي اهي سپاهي آيا ٻيء بادشاهي ۾، سو جادوگر کي وڃي ڳولي وڃي ڪڍيون ڪنهن ڪنڊ منجهان، سو انهي ڪنڊ منجهان ڪڍي اچي بادشاهه وٽ پيش ڪيون، سو بادشاهه ان کي ڪجهه مار ڪٽ ڪڍرائي، ڪجهه پاڻ ڪڍيائين، چوڻ لڳو ته هنيء ڇوڪري کي صحيح ڪر جنهن کي تو طوطو بڻايو آهي، سو نيٺ جادوگر کي پادر وغيره تمام جام لڳا، سو جادوگر انهي ڇوڪري کي وري اصلي روپ ۾ آڻي ڇڏيو، اصلي روپ ۾ آڻي ڇڏيو ۽ بادشاهه انهي جادوگر کي اتي ئي اتي ان جي بادشاهي ۾ عمر قيد جي لاء قيد ڪرائي ڇڏيو. هاڻي ڇوڪري جڏهن اصل روپ ۾ اچي وئي تمام حسين ۽ خوبصورت هجي. سو هتي بادشاهه چوڻ لڳو، توهان ڪيڏا نه حسين ۽ خوبصورت آهيو، هاڻي توهان ٻڌايو توهان کي ڌن دولت ملڪيت کپي يا توهان کي ڏيان؟ سو هتي اها ڇوڪري چوڻ لڳي ته مون کي ڪجهه به نٿو کپي، مون کي پنهنجي پيء ڏانهن ڇڏي اچو، مون کي اوڏانهن وڃڻو آهي. سو هتي شهزادو چوڻ لڳو پنهنجي پيء بادشاهه کي ته بابا هي ڇوڪري تمام حسين ۽ خوبصورت آهي، آئون هن سان شادي ڪرڻ ٿو چاهيان. سو بادشاهه چوڻ لڳو ته پهرين هني ڇوڪري کان ته پڇا ڪريون. سو هاڻي بادشاهه انهي هاري جي ڌيء کان پڇا ڪرڻ لڳو ته بابا ڏي خبر ڇا تون منهنجي پٽ شهزادي سان شادي ڪندين؟ ساڻ ڇوڪريء، غريب ويچاري هاري جي ڌيء، سا چوڻ لڳي ته بادشاهه جو پٽ شهزادو آهي، شادي ڪندس ته سڀاڻي سکي ٿي ويهي رهندس. سا ڇوڪري چوڻ لڳي انهي بادشاهه کي ته بادشاهه سلامت، جي اگر شهزادو مون کي پسند ڪري ٿو ته شادي ڪرڻ جي لاء آئون به تيار آهيان. پر شادي آئون هينئر نه ڪندس، پهرين مون کي پنهنجي پيء سان ملايو ۽ ان کان بعد ۾ شادي ڪندس. سو هاڻي نيٺ بادشاهه سپاهين کي حڪم ڪيو ۽ انهي شهزادي کي ۽ انهيء ڇوڪريء کي سپاهي ڪجهه ڪري اوڏانهن، جيڪي ڇوڪريء جو پيء هو، اوڏانهن انهن کي روانو ڪيائين. سو هاڻي شهزادو اها هاري جي ڌيء ڪجهه سپاهي سو سڌا هلندا هلندا ڪنهن ٻيء بادشاهيء ۾ آيا، جتي اها ڇوڪري هاري جي رهندي هئي. سو هاڻي آيا ته اهو ڇوڪريء جو پيء جيڪو هو ويچارو غريب هاري، سو ويٺو هو، سو ڇوڪريء کي جڏهن ڏٺئين سو ڏاڍو خوش ٿيو، سو هاڻي آيو، ڊوڙندو ڊوڙندو پنهنجي ڌيء سان مليو، ڌيء به اها ملي هن سان، سو هاڻي اهو هاري پڇا ڪرڻ لڳو سندس ڇوڪريء کان ته بابا ڏي خبر تون ڪيڏانهن وئي هلي هئين؟ سو نيٺ ڇوڪري به سڄيء ڳالهه ڪري سڄي حقيقت ڪري انهيء پيء کي ٻڌائي ته بابا هي مسئلو ٿي ويو. هاڻي سڄو قصو ڪري سندس پيء کي ٻڌايو. سو هاڻي نيٺ پيء به انهي ڳالهه ۾ راضي هو ته منهنجي ڌيء جي شادي ڪنهن شهزادي سان ٿئي ته ڀلي ڳالهه آهي. سو هاڻي نيٺ انهي ڇوڪريء جي انهي شهزادي سان ٿي شادي ۽ اهو شهزادو ۽ اها ڇوڪري هسي خوشي سان پنهنجي بادشاهي ۾ رهڻ لڳا. دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.